نبي الله موسى وحو قومكي سوانيبا أو وعديبا قومكي ننكم بدا أي سؤال ويديي وحاو كري يا موسى من أعلم الناس تدك ياوغو أقوام بضان ياوغو علمي بضان نبي الله موسى عليه السلام وحو الله سبحانه وتعالى وكيري إله سان ولا كل ما محان يلا سان ولا كل ما مركان ننكا دونكا صالحا يعني ايقا علمي بضان ياقون تن حبارسان ياقون كبضان حبارسان وددان مبارا لكولا كيسا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. بإذن الله الكريم وبرنامج كأن تحناءها يكو صاب سنة دعدو ينراد ريباي كنا يشي قلوب تبني هذا كرهاد هذا ياض الله يا أبدا وحنا حلقة دان مانتا ينقادا نهاية حلقة دي أفراد وكو صاب سنة نبي الله موسى عليه السلام مرفقه في قصة مسلم وحي سويدين يا نبي الله موسى عليه السلام وكما قف قصة مسلم وحا ووغي نبي الله موسى وحيالة فرابضان وكسابسان وحبضان وكمينو وينك قرسوين وكسابسان نبي قال نبي الله موسى عليه السلام مركا كوواد وحاف في عنين نوغانو دور قدو قدو كوواد وحويهي نبي الله موسى عليه السلام وحاو كميده أولو العزمي أنبياد إلهي ودورتي أشانتا أولو العزمي قا فضلق أبضان إلهي سوغ أنبيادي سوران دورتي أيها دانا سيقارة وحي إلهي أوفضل أشانت النبي إلهي سبحانه وتعالى ميرا دورة وقرآن الكريم كإلهي كغور رمي وعاكم إذا أنبياء نبي الله موسى عليه السلام وعاكلوا علماء أي تلماما نبي الله موسى إنو يهي أفضل أنبياء بني إسرائيل ريبن إسرائيل نبي جمركا وفدق بضنا وعاكلوا قرآن الكريم كاكوهينا إن بضن إن إلهي قصد نبي الله موسى إلهي إنو سعلي إنو غور رمي نبي الله موسى قصد قرآن الكريم كأمره كحسن تهي وحيو لغانت مركا صدح قيبوت qaybta koowaad waa nabi ullaahi muuse calayhi salaam wixii ka horreeyay intaan loo waxyoonin intaan nebi laga dhigin inta aan la soo gaadhin qowluhu tacaala innii aanastu naaran lacallii aatiikum minhaa biqabasin aw ajidu cala annaari hudaa intii nabiy ullaahi muuse calayhi salaam aanu soo gudin oo isagoo gudaaya aanu geed meel iftiin aanu arag iftiinkaasa uu moodayay bini aadan meesha degan una baahday inuu soo weydiiyo jidkii uu ka lumay inuu u tilmaamo waa talabaade waxa weeyaan oo dabna ay kulaalaan ama ay ku dugsadaan inuu ka soo qaato inta wixii ka horreeyay halka suuratul qasas oo ilaahay uu kaga warramay waxa wixii ka horreeyay waa nabiyullaahi muuse calayhi salaam qaybta koowaad qisadiisa ku saabsan oo nabowadiisa hortiisay noloshu ahayd nabiyullaahi muuse calayhi salaatu wasalaam ah qaybta labaad waa muusa maca fircawn waa nabiyullaahi muuse oo soo laabtay ku soo laabtay ardul faraacina oo aan babaxay inuu ilaahay subxaanahu watacaala diintiisa ku baaqo تاني إلهي ميلا فربضان القرآن الكريم كابوك قوار رمي سورة الشعراء سورة الأعراف سورة كلا القرآن الكريم كاسكم إذا سورة طه وكلا إلهي سبحانه وتعالى قوار رمي قيبت الصدحات والنبي الله موسى مع بني إسرائيل وموسى نبي بري بني إسرائيل وحي مركا دحمري وسورة البقرة إلهي سبحانه وتعالى دعدوين فربضان وموسى يخريب نمكي بري بني إسرائيل دحمري وتاسنا وحي كبلاب ميسا markay soo afgodo qisooyinkii ninkii fircoon loodan jiray iyo nabiyullaahi muuse waxyaalo dhexmay markay afgo'aan ilaahay subxaanahu wa tacaala qowlka uu yidhi xataa idaa adaraka ulgharaqu qaala aamantu annahu laa ilaaha ila alladii aamanat bihi banuu israa'iila wa ana min almuslimiin ayaa halkaa waxaa ku xidhmay ninkii fircoon loodan jiray taariikhdiisii iyo faraacinada taariikhdoodii taariikhda saddexaad baa bilaabantay oo nabiyullaahi muuse calayhi salaam maca bani israa'iila iyadana in badan baa ilaahay qur'aanka ka waran sida suuratul baqara oo kale haddaba halkan maanta dooni mayno inaanu ka warrano saddexdaa aab qaybood ee ama ay ka koobantay nabiyullaahi muuse calayhi salaatu wasalaam qisadiisu hase haatee waxaynu rablaa qiso dhex martay addoon saalixa iyo nabiyullaahi muuse calayhi salaatu wasalaam waxaa ibnu cabaas nebiga uu ka wariyay calayhi salaatu wasalaam in nabiyullaahi muuse calayhi salaam fii yoomin min alayaam uu ka dhex kacay markaa qoomkiisa isagoo wacdiyaaya oo waaninaya نبي الله موسى وحو قومك سوانيبا أو وعديبا قومك ننكم بدا أي سؤال ويديي وحاو كري يا موسى من أعلم الناس تدك يا أقوى أقوام بضان يا أقوى علم بضان نبي الله موسى عليه السلام وحو لانيك يا أقوى علم بضان إلهي سبحانه وتعالى وعنانت وحنو موسى كو عنانت إنو علم يقول علم وإلهي إلهي وحيا هيدنو يلاهدو إلهي سبحانه وتعالى يا أقوى علم بضان وحا كلوب وحبونين يلاهدو فإنت إنتان أنا أقوى أقوى ama reer bani israa'iil dhexdiisa cidda ugu cilmiga badani waa aniga hase haatee labada arrimood midna ma samaynin ee wuxuu yihi aniga ayaa ugu cilmi badan ilaahay subxaanahu wa tacaala nabiyullaahi muuse waa ku canaanta arrintaa waxaanu ilaahay subxaanahu wa tacaala u sheegay inuu addoon jiro addoon markaa waxay meesha majmaca albaxrayn la yidhaahdo jooga oo ka cilmi badan nebi muuse inuu jiro
أي إلهي سبحانه وتعالى أشياء نبي الله موسى عليه السلام وحي إلهي سبحانه وتعالى وكيري إله سان ولا كل ما محايا لا سان ولا كل ما مركانين كادون كصالحة يعني جاي علم بدن يقون تنحبار سنة يقون كبدن حبار سنة وددان مبر لكل كيس إلهي سبحانه وتعالى وكيري وعسيق عدن إسا صحي صحي ده سمر كالونة كلون كوا دوبا دوبا نيسان ما وكرين إنسان ما يشاء يدين كعونة كلون كعونة يسين أصاي استعماشين باقي يدين كسيد ما يشاء وكون أولاده يعني الله لي أي كوجشة ما يشاء يدين كاسي شوجا ومرك أساكيل إنسان بإله سبحانه وتعالى وكيل نبي الله موسى وحوق عنسين وعم ببحه وريح لا يستمر كعلمه يين وأقام دامته وحنوك هاي سمر كعنيره كم إذا هادت كمرك لش قين جري وإذ قال موسى لفتاه لا أبرأ حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا وحو نبي الله موسى وكل كيسي يرق عن يريسي سولي ما يئنا الصعوده إلا أن قال يميش مركا مجمع البحرين لا يداهده أما مددير طلب العلم مركا نصعون أيه أدولك إلهي سبحانه وتعالى عن مرأيه وأن ببحي نبي الله موسى عليه السلام يويل كيسي يويل كي أدنى أوها مركا عن يراها ولورنش رسيدي حديث نبي كسار عليه الصلاة والسلام لورنش رمركا يوشع بن النون مركا أن ببحي ay socdeen muddo badan markaa ay socdeen ayaa waxa ay seexdeen meel ay jiifsadeen meeshaas xadiith nabiga waxa ku soo arortay meel dhagax weyn agtiisa inay ahayd oo dhagax markaa ay harsadeen ama ay dugsan dhaxan iyo waxa ay ka dugsadeen ama ay milic iyo wixii lamid ay ka harsadeen واو اسبوعك يسوف يا عيسى حبيبي ما تكيش يا سما ما شاء الله صح معك كش بسيط واحد كش بتحيل مفرم $10 بات كش بنكرتها شنبات كش بنكرتها شنية تومبات كش بنكرتها لبات تومبات كش بنكرتها